السلام علیکم ناظرین، میں اشرف جاوید ملک اور تساں ایں چینل توں ساݙی وسوں، ساݙی ثقافت، ماحولیات اتے ادب دے حوالے نال ٻہوں سارے اہم پروگرامز ملاحظہ کریندے وے۔ اور ثقافت دے حوالے نال میں ڳالھ کریساں اڄ، کہاݨی دے بارے اچ ݙسیساں کہ کہاݨیاں جیڑھیاں سݨایاں ویندن ساݙی وسوں اچ، دور پرے دے دیہاتاں وچ ٻالاں کوں انہاں دیاں ݙاݙیاں، نانیاں، بوئیاں، ماسیاں یا انہاں دی اماں کہاݨیاں سݨیندی ہئی اور ساݙی اساطیر انہاں کہاݨیاں نال بھری ہوئی ہے۔ آکھیا ویندے جو کہاݨی کاری دا جیڑھا آغاز ہے، کہاݨی لکھݨ دا، سݨاوݨ دا، اے روم کنوں تھیا ہا اور اوں دور اچ اے ٻہوں سوہݨی تفریح ہوندی ہئی جو ہک قصہ سݨاوݨ آلا ٻوہے ٻوہے ونڄ کے قصہ سݨیندا ہئی اور انعام گھندا ہئی۔ ول اے روایت اڳاں تے ٹری اور وݙ وݙیرے اپݨے ٻالاں کوں کہاݨیاں سݨاوݨ لڳ ڳئے اور ٻال کہاݨیاں سݨ کے سمدے ہن تاں خواباں وچ اپݨے مہمات کوں ݙیدھے ہن۔ کہاݨی ٻالاں دے اندر نہ صرف ہک پوری وسوں دے منظرنامے کوں جڳیندی ہے، بلکہ اوندے اندر بہادری، ہمت، طاقت، مسئلے مسائل کوں حل کرݨ دی سنڄاݨ اتے شعور اتے او حوصلہ دان کریندی ہے، جیڑھا ٻال کوں وݙے تھیندے ہوئے اپݨے وس وسوں دے مشکلاں کوں حل کرݨ دا ݙڈھپ اتے طریقہ سکھیندی ہے۔ کہاݨی ساݙے شعور اچ ہے، ساݙے لاشعور توں آندی پئی ہے۔ جے اساں اپݨے ٻالاں کوں کہاݨیاں نہ سݨاؤں، اے کم چھوڑ ݙیوں، تاں ساݙا ٻہوں وݙا زیان تھیسے۔ ساکوں چاہیدا ہے جو اساں ایں ریت کوں، ایں ثقافت دے رنگ کوں مٹݨ نہ ݙیوں اور ایں کہاݨی سݨاوݨ دے سلسلے کوں جاری رکھوں۔ اور ساکوں ایندے کیتے ضرورت ہے جو اساں جتھاں جدید ٹیکنالوجی استعمال کرینے ہیں، سیل فون استعمال کرینے ہیں، تاں اساں ایندے نال نال تھوڑا ویلا کڈھ کے ٻالاں کوں کہاݨی وی سݨا ݙیوں۔ چلو، ایں نی تھی سڳدا تاں اے ٻہوں سوہݨا طریقہ ہے جو اساں ٻالاں کوں یوٹیوب دے ذریعے، نویں ٹیکنالوجی دے ذریعے کہاݨیاں سݨا سڳدے ہیں۔ تاں میکوں اے خیال آیا جو ایں طرح وی ایں کم کوں اڳاں تے ٹوریا ونڄ سڳدے۔ تاں رات جیڑھی ساݙے کیتے سوہݨی سوہݨی نندر گھن کے آندی ہے، ساݙے ٻالاں کوں سماوݨ آندی ہے، اتھاں ساݙے ٻالاں کوں خواب وی دان کرݨ آندی ہے۔ میں پچھلے ہک پروگرام اچ ٻالاں دے انہاں ٻولاں دی ڳالھ کیتی ہئی، جیڑھے کھیݙاں دے نال ٻولے ویندن، ورتے ویندن، اور ایکوں پسند وی کیتا ٻہوں سارے ساݙے سامعین نے۔ تاں اڄ میں تہاکوں ہک کہاݨی سݨاوݨ ویندا پیاں، اور اے ساݙی وسوں دی معروف کہاݨی ہے، مشہور کہاݨی ہے، مائی ٻڈھڑی دا پھلا۔ ہک ہئی مائی ٻڈھڑی، او جوار دے پھلے بھنوائی تے چنگیر وچ چائی ویندی ہئی۔ راہ وچ لوݙا آیا تے ہک پھلا بھوئیں تے ڈھہہ پیا۔ کاں جھٹی مار کے چا گھدا تے چنج اچ پا کے ٹالھی اتے ونڄ ٻیٹھا۔ مائی ٻڈھڑی کاں کوں آکھیا، کاں وے کاں، میݙا پھلا ولا ݙے، ݙینے یا نہ؟ کاں آکھیا، نہ مائی نہ۔ مائی ٻڈھڑی آکھیا، میں آکھاں ٹالھی کوں تیکوں اݙا چھوڑے؟ کاں جواب ݙتا، آکھ ݙے۔ مائی ٻڈھڑی ٹالھی کوں آکھیا، ٹالھی وے ٹالھی، توں کاں کوں اݙیندی ہیں یا کوئے نہ؟ ٹالھی آکھیا، نہ مائی نہ۔ مائی ٻڈھڑی آکھیا، اچھا، میں ونڄ آکھاں درکھاݨ کوں؟ درکھاݨ وے درکھاݨ، توں ٹالھی کوں کپ سٹ۔ ٹالھی آکھیا، ہا۔ مائی ٻڈھڑی درکھاݨ کنوں ڳئی تے آکھیس، درکھاݨ وے درکھاݨ، توں ٹالھی کوں کپیندیں یا کوئے نہ؟ درکھاݨ آکھیا، نہ بوا نہ۔ مائی ٻڈھڑی آکھیا، اچھا، میں ونڄ کے آکھاں خان کوں، تیکوں اتھوں وستی چوں مݙی چوا چھوڑے؟ درکھاݨ آکھیا، ونڄ آکھ۔ مائی ٻڈھڑی خان کول ڳئی تے اپݨی ارداس ݙتس، خان وے خان، توں درکھاݨ کوں اتھوں وسوں اچوں کڈھیندیں؟ خان آکھیا، نہ ماسی نہ۔ ٻڈھڑی آکھیا، چنڳا، میں ونڄ آکھاں بی بی کوں، تیں کنوں رس پووے۔ خان آکھیا، ونڄ آکھ۔ مائی ٻڈھڑی بی بی کنے ڳئی تے آکھیس، بی بی ڑی بی بی، توں اپݨے خان کنوں رستی ہیں یا کوئے نہ؟ بی بی آکھیا، نہ ݙاݙی نہ۔ مائی ٻڈھڑی آکھیا، میں ونڄ آکھاں چوہے کوں، تیݙا دٻلا کترن؟ بی بی آکھیا، آکھ ݙے۔ مائی ٻڈھڑی چوہے کول ڳئی۔ چوہے وے چوہے، تساں بی بی the دٻلا کتریندے ہو یا کوئے نہ؟ چوہے آکھیا، نہ مائی نہ۔ مائی ٻڈھڑی آکھیا، اچھا، میں ونڄ آکھاں ٻلیاں کوں جو تہاکوں کھاون؟ چوہیاں آکھیا، ہا۔ مائی ٻڈھڑی ٻلیاں کول ڳئی۔ ٻلیاں ڑی ٻلیاں، تساں چوہیاں کوں کھاندیاں وے یا کوئے نہ؟ ٻلیاں آکھیا، کوئے نہ، نہ مائی نہ۔ ٻڈھڑی آکھیا، اچھا، میں ونڄ آکھاں وت کتیاں کوں، تہاکوں مارن؟ ٻلیاں آکھیا، ونڄ آکھ۔ مائی ٻڈھڑی کتیاں کول ڄلی ڳئی۔ کتے وے کتے، تساں ٻلیاں کوں مریندے وے یا کوئے نہ؟ کتیاں آکھیا، نہ مائی نہ۔ ٻڈھڑی آکھیا، اچھا، میں ونڄ آکھاں ݙاندیں کوں، تہاکوں مارن؟ کتیاں آکھیا، آکھ۔ مائی ٻڈھڑی ݙاندیں کوں آکھیا، ݙاند وے ݙاند، تساں کتیاں کوں مریندے وے یا کوئے نہ؟ ݙانداں آکھیا، نہ مائی نہ۔ مائی ٻڈھڑی آکھیا، میں ونڄ آکھاں بھا کوں، تہاکوں ساڑے؟ ݙانداں آکھیا، ونڄ آکھ۔ مائی ٻڈھڑی بھا کول ڳئی۔ بھا ڑی بھا، توں ݙانداں کوں سڑیندی ہیں یا کوئے نہ؟ بھا آکھیا، نہ مائی نہ۔ مائی ٻڈھڑی آکھیا، ونڄ آکھاں پاݨی کوں، تیکوں مسماوے؟ بھا آکھیا، آکھ ݙے۔ مائی ٻڈھڑی پاݨی کول ڳئی تے آکھیوس، پاݨی وے پاݨی، توں بھا کوں وسمیندیں یا کوئے نہ؟ پاݨی آکھیا، کوئے نہ، نہ ٻڈھڑی مائی نہ۔ ٻڈھڑی آکھیا، ونڄ آکھاں وت ہاتھی کوں، تیکوں پی ونڄے؟ پاݨی آکھیا، ہا۔ مائی ٻڈھڑی ہاتھی کول ڳئی۔ ہاتھی وے ہاتھی، توں پاݨی کوں پیندیں یا کوئے نہ؟ ہاتھی آکھیا، نہ مائی نہ۔ مائی ٻڈھڑی آکھیا، اچھا، میں ونڄ آکھاں مچھر کوں، تیݙے کنے زوکے؟ ہاتھی آکھیا، ونڄ آکھ۔ مائی ٻڈھڑی مچھر کوں آکھیا، مچھر وے مچھر، توں ہاتھی دے کنے وچ زوکدیں یا کوئے نہ؟ مچھر آکھیا، ہا ٻڈھڑی ہا۔ ایندے بعد مچھر ہاتھی دے کنے وچ زوکݨ شروع کر ݙتا۔ ہاتھی چھرکی بھری تے جھٹ آکھیس، مچھر وے مچھر، میݙے کنے وچ نہ زوک، میں پاݨی پینی آں۔ پاݨی آکھیا، ہاتھی وے ہاتھی، میکوں نہ پی، میں بھا مسمینی آں۔ بھا آکھیا، میکوں نہ مسما، میں ݙانداں کوں سڑینی آں۔ ݙانداں آکھیا، بھا ڑی بھا، توں ساکوں نہ ساڑ، اساں کتیاں کوں مریندے ہیں۔ کتیاں آکھیا، ساکوں نہ مار، اساں ٻلیاں کوں مریندے ہیں۔ ٻلیاں آکھیا، ساکوں نہ مار، اساں چوہیاں کوں مریندے ہیں۔ چوہیاں آکھیا، ساکوں نہ کھاؤ، اساں بی بی the دٻلا کتریندے ہیں۔ بی بی آکھیا، میݙا دٻلا نہ کترو، میں خان توں رستی ہاں۔ خان آکھیا، توں میں کنوں نہ رس، میں درکھاݨ کوں اتھوں وستی چوں کڈھیناں۔ درکھاݨ آکھیا، میکوں نہ کڈھو، میں ٹالھی کوں کپیناں۔ ٹالھی آکھیا، میکوں نہ کپو، میں کاں کوں اݙرینی ہاں۔ کاں آکھیا، میکوں نہ اݙار، میں مائی ٻڈھڑی دا پھلا ولا ݙیناں۔ ٻڈھڑی اپݨا پھلا واپس گھدا تے گھر در ٹر ڳئی۔ قصہ ڳیا جھر، قصہ ڳیا جھر، اساں ٻیٹھے گھر۔ نتارا ایندا اے ہے جو ہر کم پچھوں لڳݨ نال تھیندے، ایویں کوئی کم نہیں وے تھیندا۔ ایندے نال ہی اے کہاݨی مکمل تھئی تے میکوں ݙیسو موکل۔ انشاءاللہ ایویں میں تہاکوں ٻیاں کہاݨیاں وی سݨیساں اور تہاݙے نال اے رابطہ ایویں جڑیا رہسی۔ تساں ایں چینل کوں سبسکرائب کریسو اور ایں پروگرام کوں جیڑھا تساں ملاحظہ کیتے، سݨے، ایکوں اڳاں در شیئر کریسو تاں جو ٻئے نویں پروگرام وی تہاݙے تک ہیں طریقے نال پڄدے رہون۔ اور کوشش کریسو جو تساں اپݨے ٻالاں نال جڑے رہسو اور انہاں کوں اے کہاݨیاں سݨیندے رہسو۔ ولا ملاقات تھیندی ہے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے اور تہاݙے ٻالاں کوں ہسدا وسدا رکھے۔ السلام علیکم۔